هالخبر خل تسمعي البريد. أهل الأرض وأهل السماء مدعوة هالمسيد. العقد القران اللي جمع أشرف بشر سوية، زوج رسول الله علي للطاهرة الزكية. رفعوا الهلاهي يا أهل السماء، أعظم عريسة علي وي فاطمة. يلا يلا يا أهل السماء، أعظم عريسة علي وي فاطمة. يا سامع الصوت صل على النبي، صل على النبي فاطمة العلي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويج فاطمة العلي. بخر يا جبريل الوصي، بخر يا جبريل الوصي، ورتل التلاوة عنده، وبقل أعوذ وحصنه عن الذي يحسده. هنيا لربه أكرمه ورافع مقامه عنده، خلاه بعل الفاطمة وطول العمر تسنده. يا حيدر اليوم ربك فضلك، أهدالك الخير من عرشه إلك. يا الله ويا الله ربك فضلك، أهدالك الخير من عرشه إلك. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا حور زفوا بفرح، يا حور زفوا بفرح، هالليلة أم أبيك، وطشوا من الجنة ورد خلي تبارك بيك. هاي الجليلة الطاهرة ما حد قدر يدنيك، لا زيد لا عمرو فقط حيدر يلوق عليها. ربك يا زهراء من عرشه أمر، يصبح عليك علي خير البشر. يلا ويلا من عرشه أمر، يصبح عليك علي علي خير البشر. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويج فاطمة العلي. حيدر علي وي فاطمة، حيدر علي وي فاطمة، فرشوا البساط الأحمر، يمشون ونشوف النبي وياهم دليل استبشر. يعلم بعد مدة الفرح أكثر يزيد وأكثر، من هالزواج لهم يجي زينب شبير وشبار. من هالكريمين لابد الثمر، الله هداهم قمر يتبع قمر. يلا يلا لابد الثمر، الله هداهم قمر يتبع قمر. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويج فاطمة العلي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويج فاطمة العلي. غرد يا طير بهالخبر، غرد يا طير بهالخبر، خل تسمعي البريد. أهل الأرض وأهل السماء مدعوة هالمسيد. العقد القران اللي جمع أشرف بشر سوية، زوج رسول الله علي للطاهرة الزكية. رفعوا الهلاهي يا أهل السماء، أعظم عريسة علي وي فاطمة. فاطمة. يلا ويلا يا أهل السما، أعظم عريسين علي وي فاطمة. يا سامع الصوت صل على النبي، صل على الليلة تزويد فاطم من علي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويد فاطم من علي. بخر يا جبريل الوصي، بخر يا جبريل الوصي، ورتل التلاوة عنده، وبقل أعوذ وحصنه عن الذي حسده. هنيا ربه اكرمه ورافع مقامه عنده، خلاه بعل الفاطمة وطول العمر تسنده. يا حيدر اليوم ربك فضلك، اهدى لك الخير من عرشه الك. يا الله ويا الله ربك فضلك، اهدى لك الخير من عرشه الك. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويد فاطم من علي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويد فاطم من علي. يا حور زفوا بفرح، يا حور زفوا بفرح، هالليلة أم أبيك وطشوا من الجنة ورد. الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مرقص العمام القراء والاساتذه الى فضلاتكم، سلمكم الله ربي رعاكم. لا اعلمكم شيئا وانتم تفضلون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حق حمدها المنفرد بالازل والابد، والصلاة والسلام على اول العدد وخاتم الامد محمد وعلى اله الذين لا يقاس بهم من الخلق احد. اللهم صل على ونعوذ بالله من قوم حذفوا محكمات الكتاب ونسوا الله رب الارباب والنبي وسائر الكوثر. قال الله تعالى في محكم كتابه الكريم: وخلقنا لكم من انفسكم ازواجا لتسكنوا اليها وجعلنا بينكم موده ورحمة. وقد جاءتكم هذه الوجوه الخيرة النيره الموالية لعلي بن ابي طالب من ديوان عبد الله بن نجم، حاله ضيفه في ديوان الغزالات، وتفضل عددكم طالبة يد كلمتكم، فتفضلوا عليهم بما تجدون، والحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد. ليش؟ بنت عندهم اخواتي وبنات ثلاثة اربعة يجون يختارون وياخذون ويمشون. يوم من الايام قالوا هاي مرة ابوي لكم الغزالات هنا ياخذون بناتنا ويمشون لهناك. مرة ما اعطونا، خلي يقولون مرة اعطينا من القوام لهنا، خلي يحاسبون هذول القوام ما موجودين هنا. ما يصير عمي، هاي هذه مو معادلة عمي، هذه اصلا مو معادلة. تجون تاخذون بناتنا وتقولون هذا شنو في مال لا كل شيء ماكو. ما يصير عمي هالشكل. حتى ما يعزون. قول يوم من الايام هسه مشان اربعة خمسة شيلوا لنا وحده وطلعنا. قولوا هذه. عجب المطهين وما عجب الماخذين. اي وين شيخنا، وين شيخنا، وين احسب لنا، انا احسب لنا لك وانت ما تحسب لي. ها عسلك شنو ما تدري ولا على الجديد، على الجديد سيد، على القادم ان شاء الله، على القادم. مشي هاي. نعم مشي هاي. ها مشي على الجديد ان شاء الله. الاعمار الصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. هاي مسحه من الشيخ ويا اخواننا واعزائنا، هذا قدوم خير وبركة ان شاء الله، نتمنى لكم الخير والبركة والسعادة ان شاء الله. واهلا وسهلا وحياكم الله. من حبك لا شاك، الشيخ يا شيخ. السيد اذا عدنا يقدم، والشيخ اذا عدنا يقدم، ما حد يقول له رد له واحد. بس حياكم الله، الخير والبركة ان شاء الله. شربوا هنيئا مريئا. يا سامع الصوت صل على النبي، الليلة تزويد فاطم من علي. يا سامع الصوت صل على النبي، هالليلة تزويد فاطم من علي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويد فاطم من علي. غرد يا طير بهالخبر خل تسمعي البريد. أهل الأرض وأهل السماء مدعوة هالمسيد. العقد القران اللي جمع أشرف بشر سوية، زوج رسول الله علي للطاهرة الزكية. رفعوا الهلاهي يا أهل السماء، أعظم عريسة علي وي فاطمة. يلا ويلا يا أهل السماء، أعظم عريسة علي وي فاطمة. يا سامع الصوت صل على النبي، صل على تزويج فاطم من علي. يا الله ويا الله صلوا على النبي، هالليلة تزويج فاطم من علي. بخر يا جبريل الوصي، بخر يا جبريل الوصي، ورتل التلاوة عنده، وبقل أعوذ وحصنه عن الذي حسده. هنيا لربه كرمه ورافع مقامه عنده، خلاه بعل الفاطمة.